في ثلاثة اللي قلت لهم صح ولا لا؟ فيه علي وانت وفي واحد في الطرف هنية، صح ولا لا؟ طيب إذا خلصنا إن شاء الله بشوفكم على طول. في سؤال ثاني؟ ما في سؤال ثاني. كلمة أخيرة ودي أقولها، والله إني أقولها من قلبي، العنب اللي ما يحبكم يا رجال الحرس. والله إني أحبكم. اعذروني بس والله مني أحبكم. اللي يبغى يقابلوني من واحد واحد واحد.